کیا آہدا ہیں؟ آ تیݙے واسطے دعا ہے، مالک ملنگ دی زندگی دراز فرماوے، سہرے پاوے۔ بس ٻئی کیڑھی دعا کراں؟ زواری تے ونڄے۔ بھائی فیصل خان دی مالک زندگی دراز فرمائے، حیاتی والا بیٹا عطا فرمائے۔ میں کہیا تے کم ہے۔ چلو مولا کرم کریسی، او آہدے ہار میں ݙیساں سہرے پاوے۔ مولا امام حسین ساراں دی زندگی دراز فرماوے۔ بھائی غضنفر کوں حیاتی والا بچہ عطا فرماوے۔ میں حقیر فقیر کوں حیاتی والا بیٹا عطا فرماوے۔ اڄ مولا دی آمد دی رات ہے، منگݨ دی رات ہے، پیر دانیال شاہ، سارے خلوص دل نال آمین آکھو۔ مالک جیڑھے وی سکدن تمام دیاں جھولیاں آباد فرمائے۔ کتھائیں کوئی مومن بیمار ہے تاں صحت عطا فرمائے۔ کوئی بے اولاد ہے تاں حیاتی والا بچہ عطا فرمائے۔ کوئی سفر اچ ہے سفر بالخیر فرمائے۔ کوئی پردیس اچ ہے محافظت فرمائے۔ لکھاں کروڑاں دی ہکا دعا ہے، ساݙے پردے والے وارث دا جلد ظہور فرمائے۔ اس جشن دا ثواب بھائی غضنفر دے جتنے بھی بزرگان ٹر ڳئے، اوندے والد سمیت مالک تمام دے نامۂ اعمال اچ درج فرمائے۔ رب صل علی محمد و آل محمد۔ مل کے صلوات پڑھو بآواز بلند۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اجازت ہے؟ پھر سارے ٻیٹھے ہو تے پراݨی ذاکری۔ میں مائیک دو ویساں تاں میکوں ہتھ مریسی۔ میں اڄ مائیک توں پچھاں کھڑساں۔ پیر ساجد شاہ، مالک تہاݙی زندگی دراز فرمائے۔ نصیب ہووی خدا چماوی شہید کرب و بلا دا روضہ، مگر عقیدت دے نال چمدا ہے حسین غازی بھرا دا روضہ۔ اوئے دل محباں دے ٹھار ݙیندئی نجف علی مرتضیٰ دا روضہ، جے جیندے جنت کوں ݙیکھݨا ہی تاں ݙیکھ مولا رضا دا روضہ۔ رل کے، رل کے، رل کے، رل کے نعرہ مار۔ میں ݙیہدا کھڑاں، میکوں بانی ݙوہیں ڄݨے نظر نہیں آندے۔ اللہ خیر کریسی۔ بانی ٻیٹھے بلکہ۔ ہاں، نہیں، نہیں، مٹھے مٹھے، مٹھے مٹھے، مٹھے مٹھے داد ݙیوݨی ہے۔ میں اتاں ونڄاں تاں وت اتاں ونڄاں ہے۔ جاوید شاہ کیمرے دے پچھوں آ ڳئے، نظر نہ آندا۔ او ہوئے، ایݙے میں ݙیکھ سڳدا۔ ہݨ تاں پڑھی ٻیٹھے، ہݨ انہاں دا کیوں ݙیہدا ہے؟ ہائے، میں 100 والی سُر لاواں تاں 100 ݙیوے، میں جو 500 والی لاواں۔ مولا تیری زندگی دراز فرماوے۔ میں جڑدا ہاں، توں زمین ملیندا ویندیں۔ اے سارے چپ ٻیٹھن، کیوں ٻیٹھن؟ انہاں غریباں۔ انہاں غریباں بھٹی سݨا ہووے۔ انہاں غریباں بھٹی سݨا ہووے تاں داد ݙیوے۔ آ جیویں میں انتظار اچ ہاں۔ ہݨ میں اتے ویندا پیاں۔ فیصل خان آ ڳئی۔ نہیں، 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 نہیں۔ نہیں، تساں زمین ملیندے ویندے ہو۔ دانیال شاہ ویندا ہی، مبشر جیویں۔ مولا مزید ترقیاں عطا فرماونے۔ میݙے مولا علی دا ہے محتاج زمانہ، ہے محتاج زمانہ میݙے۔ اے نعرہ ہی نہیں مرے۔ پرویز، اپݨے جشن تے لکا رہے، اڄ میݙی دید اچ ہیں تے میݙی زد اچ ہیں۔ تیکوں نمی چھڑیندا۔ انوار جیویں ٻیٹھے، عقیل شاہ توں ہی لکے پچھوں۔ میݙے مولا علی دا، کٹھے پڑھو۔ ہے محتاج زمانہ، ہے محتاج زمانہ، او میݙے او میݙے، میݙے، او میݙے، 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 میݙے مولا علی دا ہے محتاج زمانہ۔ نکلا ویندے، ہے محتاج زمانہ۔ شکر ہے بانی ٻیٹھا۔ جی چلو شکر ہے۔ بسم اللہ۔ میݙے مولا علی دا۔ اپݨے بھتریجے نال جیڑھا وعدہ کیتے۔ عون ساغر نال، مالک ایندی زندگی دراز فرماوے۔ بھائی ساجد جی نگران، بختاں والے ذاکر، مالک مزید بخت اقبال بلند فرماوے۔ ثانی پڑھدا، روٹی نال ہی رڄا کھڑائیں۔ ݙیکھاں کیویں سر ویندی ہے۔ میݙے مولا علی دا ہے محتاج زمانہ، ہے محتاج زمانہ، ایندے در اقدس دے کھاندے اپݨا بیگانہ۔ بسم اللہ، بسم اللہ، چھڑیندا پیا ہیں، چھڑیندا پیا ہیں۔ ہتھ نہیں لواوݨا۔ میں تاں کہ نیاز پیا کڈھدے، موبائل کڈھیس۔ بسم اللہ۔ اللہ درجات بلند کرے بابے بھٹی دے۔ او منظوری والے لوگ ہن۔ مصلیٰ تے ٻہہ کے لکھ ڳئے۔ اڄ ہی محسوس ایویں تھیندے ہݨے قصیدہ لکھا ہے۔ اتنا عرصہ تھی ڳئے، ٹر ڳئے۔ فقیر ہئی بھٹی، مولا کیݙا عطا کیتا ہے۔ بی بی the مہر یافتہ ذاکر، سلطان الذاکرین۔ اساں جیویں جیب کوں ہوا لا کر کوئی میݙے ہوا نہیں لڳدی۔ اچھا خیر تھیسی، مولا کرم کریسی۔ او پڑھدے ہوندے ہن، جݙاں تیݙے میݙے 12ویں دا ظہور ہوسی، بھٹی دی روح موجود ہوسی، خوشیاں دا سماں ہوسی۔ کلھا بھٹی نہ ہوسی، تساں تے اساں موجود ہوسوں۔ ہݨ ڈھیر سارے آہدن، اڳے تاں سید سݙویندے، اڄ بھٹی بڑا کھڑا ہے۔ پر مولا دے ذاکر دی میں نقل کھڑا کرینداں، مولا دے ذاکر دی نقل۔ اتنا میں زور لیندا پیاں، مگر او انہاں دی کیا بات ہے، چہلی سوزی نال پڑھدے آئن۔ میں کلھا سیدی میں، بھٹی نہیں میں سیدی وے۔ خیال آ۔